اے نوں گردہ تلکاں۔ ہمدا وپت ءُ واب انت۔ ما گوشتاں نوں ما چھٹی کنیں، ماسٹر نوکی تو اتکگے۔ چو نہ کشو چھٹی ءَ، امرو چھٹی، امرو چھٹی۔ مرچی اودا مسافر نہ بوتا، من چاکاں اسکولا تنکا اتکا لار کئیں، شما ٹیم پاس کئیں، شما بڑے لپن کرام برو بیائیں، شما روانی نہیں۔ شما ہچ وانگا سودو نہیں شمارا۔ آ یکے ایرونی، امرو واب اسکول توکا۔ پوکو واجہ، اے ما ترا یک روچے تو اتکگے، 25 تاریخ مرچی اتکگے، انگا واجہ تو ہبر کنے۔ بکو۔ ماسٹر و وانگی نہیں، انگا منا جا ایرونی آورتگا۔ تو وتی ٹیم ءِ سرا گڑا بیا۔ یک تو وترا بلائیں لیڈری کنے۔ من ہمشی برے کہ دو روچ کارے، سے روچ کارے، آئی تو گوشے کہ ڈیسک جاگہ نندگا نہ زانے، چی نہ زانے۔ تو دستا بیا، ترا سبق یاد مہ بی، چون ترا مرگا کئی۔ واجہ نی کانگاش کے اردو چی؟ اے شما چون دوستی کو؟ کجا کانگاش؟ کانگاش دوان شون، یکی سیاہ، یکی شونزی۔ تو کجا میں گوشگا ئے؟ پوکو، واجہ سیاہ تو چوتا پہ کو نی شونزی۔ کانگاش پہ بلوچی توکا استیں، آ اردو والا نی کرا چی نی، کانگاش نی، آ نزانا کانگاش چی، گوشے اردو نیستیں، ہاں؟ اچھا، پیسہ مجھے۔ اچھا، پیشہ با برے۔ تو ٹیم ان مزانے برو۔ بچا، سیدھا، سیدھا، سیدھا۔ اے ایرونیا شما میں سارے ہوش برتا، یہ حاضری کجا بدائی؟ ہما یک تاریخ مات کتنے دا، یہ کوئی دا، کجی؟ آ واجہ سوالی پسان وارتا، اگرچہ اسکول بہت ساری پاس پوچھتا، اجا ارزی وارتا۔ شما گڑا سوالی ارزی نہ داتا دفتر؟ واجہ سوالی انگو ارزی دیا بوتا۔ تو سکی پوتا آگے۔ بیار کاغذ رو بیا۔ سوالی ارزی دیا بوتا۔ ہلو؟ ہاں، او، اسکول آیا۔ ہاں، تمپ ءَ روگی؟ بل اسکول انو پیداکاں۔ آو پیداکاں بس شارے۔ بچا منیٹر۔ ہاں واجہ۔ بچکاں سنبھال صحیح صحیح، گھنٹے تو کائیں تمپ ءَ رہا۔ کجا رونا تو؟ بکنگ کی راستہ بیسو۔ بکنگ یا لگ گئی۔ اے چونیں والے دھرما بکنگ دانی پشتی مارا۔